سبسڪرائيب ڪريو معراج جان يوٽيوب چينل کي ۽ گهنٽي جي نشان تي ڪلڪ ڪريو جيئن هر اچڻ واري وڊيو جي نوٽيفڪيشن توهان کي ملي سڀ کان پهرين. ماني نٿي وڻي يار. ڇيم. عشق ڇوري اسين لڳي ويو پر يار ماني نٿا کايو سگهو يار. ها. قرآن ڇڏي ڏني. ڇڏي ڏني. ڇڏي ڏني هڪڙو لولو کاڌي ٻي واپس ڪري ڇڏي يار. ها. صحيح. ڇوري ڪٿي جي. اوئي ڏي پنيل جي. ماڻهو مرندو نه ملي کي ڇا ڏيندا هنڌ ۽ کٽ ڪلٽس گاڏي ڏيندا جنهن ۾ پڻهين چڙهندو ملو اي سيء ۾ ويهي ڦوڪٽ هڻي ته پڻهين جتيء سوڌو جنت ۾. موئي جي کٽ ماڻهو گهر نه. شاديء کي 25 سال ٿيا. پنجويهن سالن کان پوء اچي چئو ته طلاق ڏي. ها. هاڻي مڙس نٿو وڻي. سڄي عمر مان کي پيار نه مليو. مڙس جو؟ جي. ٻار گهڻا اٿو؟ تقريبن 12 ٻار آهن. اڃا پيار نه مليو اٿو مڙس. عمران کي ته وري عقل به ڪونهي ڪو. ماڻهو مينهن سوا وٺن، ڳئون سوا وٺن، گابي سوا وٺن، هي زال سوا وٺيو اچي. ڪنهن کي پنج ٻار، ڪنهن کي ڇهه ٻار، پولٽري فارم کولي ويٺا. يار منهنجو انگريزو آهي انگريزيء ۾ ٿو ڳالهائي. هيلو هيلو چئي چاهه منهنجا مون کي سيني سان ٿو لائي. I love you I love you I love you I love. Kashmir مانگينگي چير ديگا سالا بولتا هي چير ديگا آج چير ڪي دکا هون يهي مين کڙا اوقات مين اپني دم توڙا چل سن ڪشمير هي ڪيا ڪشمير هماري خون مين هي جنون مين هي سڪون مين هي. ديدار بازي الله راضي پوء پرين کي چئو نه ته ڪا به موهي بلا توکي ڦاسائي. ديدار بازي. هاڻي مان ڄامشوري تقرير ڪئي يونيورسٽيء ۾، يونيورسٽيء جا ڇورا ته صفا سڌريل. اوڪر باهه اوري اپجو جنهن گهر اوري او تنهنجا وار ور ور ٿڪ هڻي ر ر. هازا صفا ڪو وڏو لعنتي آن. دل ته چئي ٿي بجا ڏئي اکين جو نور وڃايان. شڪل اهڙي ٿئي ڄڻ ٽارزن کي شگر ٿيو آهي. منهن اهڙو اٿئي ڄڻ ڦاٽل جورابي مان آڱوٺو نڪتو پيو آ. ڳالهائين ٿو. ڀڳا بيٺا آهيو ملن ڏي 500 ٿو ڏيانء ڪم ڪري ڏي پڪو. ملو پاڻ وتي ٿو سٽون کائيندو توکي ڪم ڪري. ڪمو، توکي سڀاڻي ٺيڪ ڇهين بجي ڦاسي جو آرڊر آ. صبح جو ڇهين بجي مون کي ڪا به دنيا جي طاقت نٿي روڪي سگهي. پر ڇو؟ ڇو ته آئون اٿندو نوين بجي آهيان. ابو ته منهنجا هٿ چمندو، چوندو پٽ اسان زندگي ۾ ايتري مار نه کاڌي سين جيتري تون کاڌي آ، تون ته پر ڏاڏي ڏاڏي جا اسان جا رڪارڊ ٽوڙي ڇڏيا. ايترو بيستو. آخر ڪو ته هن جي حد ته هوندي ڪا. ڪا حد ناهي. ها ڀائو پوء. ڀائو نه چئه وري نه مان ڌڪ هڻان پاڻ کي. تو بيلس ڪرايو بيلس. مان پاڻ هتي لڳو پيان ويلڊنگ لڳو پيان تان وري اڃا پيا ٿا ستايو. يار منهنجو آ مور پکي وو هي ميري زندگي آيان انهي لي آئون چريو اسي تو معلوم نهي ڪڀي هوگا ملن ڀلي دشمن جهلن ۾. قبر ۾ ڪهڙو منهن کڻي ويندا؟ اهو منهن کڻي وينداسين ڪهڙو تون اهو کڻي ويندين نه؟ ها. اهو پوء اسان به اهو کڻي وينداسين. اسان کي ڇا آهي منهن کي ڇا ڀا ڇا ٿيو آهي؟ منهن کي ڇو ٽرڪ چڙهي ويو آهي ڇا منهن تي يا دنالي بندوق لڳو آهي؟